پر حضور سئیں فرمائے، اڄ کون روزہ رکھ تے آئے؟ حضرت ابوبکر اٹھی کھڑن، کریما، میں روزہ رکھ تے آیاں۔ فرمائے، ہے کوئی جیڑھا بیمار کوں پچھ تے آیا ہووے؟ سارے ٻیٹھن، ابوبکر صدیق اٹھی کھڑن، میݙا کریما، بیمار کوں وی میں پچھ تے آیاں۔ ول تھوڑی دیر تھئی اے، فرمائے، ہے کوئی جیڑھا مسکین کوں رڄا تے آیا ہووے؟ سارے خاموش ہن۔ ابوبکر صدیق سئیں اٹھی کھڑن، کریما، اے مسکین کوں وی میں کھاݨا کھوا تے آیاں۔ فرمائے، ہے کوئی جیڑھا اڄ جنازہ پڑھ تے آیا ہووے؟ سارے خاموش ہن۔ صدیق اکبر آہدے، کریما، جنازہ وی میں پڑھ تے آیاں۔ سرکار مسکیندے فرمائے، میݙے صحابہ، اے میݙے صدیق کوں ݙیکھو، جے جنتی ݙیکھݨا ہووے، ایہو میݙا یار جنتی ٻیٹھے۔ تے جیڑھا دل ٻدھیسے، ہکے ݙیہاڑے وچ ایہے چار کم کریسے، میݙا رب اونکوں وی صدیق دے رلے بہشت وی ݙیسے۔ اے خوشخبریاں کائیں ݙتیاں نہ کو سوہݨے نبی سئیں۔ سوہݨے نبی سئیں فرمائے، میݙا یار ابوبکر وی جنتی ہے، تے جیڑھا ہکے ݙیہاڑے چ اے چار کم چا کریسے، او وی جنتی۔ ہاں سئیں، ہکے ݙیہاڑے کیویں کروں؟ او مسلمانو، خدا دی قسم، اگر بندہ دل چا ٻدھے تاں مدد میݙا خدا چا کرے۔ ایں تاں کائنی جو صرف ݙینہہ دے مردے ہوون بندے تے رات دے نہ مردے ہوون۔ وقت مقرر ہے ہر کہیں دا۔ کئی ایجھا ہوندے جیڑھا 8، 9 وڄے رات دا جو فوت تھیندے، ولا آہدن میاں ہݨ جنازہ نہ پڑھو، ہݨ رکھو چا میاں قرآن پڑھو ٻیٹھے ساری رات ایندے اتے، تے فجر 10 وڄے جنازہ پڑھو۔ ایویں ہوندے یا کائنا سئیں؟ لیکن حضور دے رڄے ہوئے جݙاں پتہ لڳ ونڄے جو جنازہ تاں ہے 10 وڄے تے وݙا ویلا آمسے ہوں کنوں پہلے، یار میں روزہ نہ رکھاں چا جو حضور دے غار یار دے کٹھے جنت اچ ونڄاں۔ بھلا جیڑھا روزہ رکھی کھڑا ہووے سئیں، بیمار کوں پچھݨ نال کیا روزہ ترٹ ویندے؟ فرمائے نے کوئی نہ کوئی وستی اچ غریب بیمار وی مل ویسی، ہوں کوئی پچھ گھنسے۔ حضور دے رڄے ہوئے، اے جیڑھا چیزاں ہن، فرمائے نے اے ساریاں چیزاں کریسیں تے ول صدیق دے رلے ہوسیں۔ لیکن اڄ تاں ہر بندہ آہدے میاں اساں جو ونڄوں بیمار کوں پچھݨ، کیا اساں کنے آئے ہن؟ یا میں ونڄاں تاں انہاں کوں تاں فائدہ تھیسے جو لوگ آکھیسن میاں ڄام تے خان انہاں کنے آئے ودے ہن، اساکوں کیا فائدہ ہے جو اساں غریب کنے ونڄوں؟ لیکن حضور دے رڄے ہوئے، میں کئی واری عرض کیتے جو حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن، میاں اڄ تاݨی میں علی کہیں نال برائی نہیں کیتی۔ وے سوہݨا ہوویں علی تے کریں برائی تاں تھی نہیں سڳدا۔ فرمائے نے یار جیویں برائی کائنی کیتی میں اچھائی وی کائنی کیتی۔ وے سوہݨا، اے اچھائی تاں کرݨ والے وے۔ فرمائے نے قرآن پیا آہدے، من عمل صالحا فلنفسه ومن اساء فعلیہا۔ اللہ فرمیندے، جیڑھا کجھ وی بندے کریندن، او اپݨی خاطر تݨ ودے مریندن۔ اللہ سئیں آہدے، جیڑھا کجھ کیتے وے اپݨے فائدے کیتے کیتے وے، بھلا میں ٻنہیں کوں کیا فائدہ ݙتا؟ اڄ آہدن نا سئیں جنازہ جو ونڄ پڑھوں، اساݙے رلݨ نال تاں انہاں کوں فائدہ ملسے، اساکوں کیا فائدہ ملسے؟ لیکن نبی سئیں فرمیندن، جیویں رلݨ نال ہوں نکھڑے سڄݨ کوں فائدہ ہے، تیکوں وی ملے۔ میݙے آقا کریم فرمیندن، جیندے جنازے وچ 100 بندہ ہووے، جنازہ وی پڑھے تے ولا اوندے حق اچ دعا مغفرت دی چا کرے، جے جیݙا گناہگار ہووے، 100 بندہ جیں ویلے دعا کرے، اللہ سئیں خالی کائنی ولیندا۔ اللہ سئیں فرمیندے، ہݨ سارے آہدے کھڑن چنڳا ہا، اے گناہگار ہے تاں میکوں پتہ ہے یا ہیکوں پتہ ہے، سارے تاں آہدے کھڑن نیک ہا، بس ہݨ گناہ مٹا چھوڑو، ہݨ نیک ہے۔ بخش ݙیندے اللہ سئیں۔ تے ول سرکار کرم کریندے ہوئیں تے غریبیں تے رحم کریندے ہوئیں ڄاݨدے ہن جو ایجھے لوگ وی ہوسن جو غریب دا کتا جو بیمار تھیسے، وݙے چھوٹے پچھݨ ونڄ کھڑسن، تے جے اگر غریب دا نوجوان پتر جو مر پوے، اوں کنے کوئی نہیں ویندا۔ حضور سئیں فرمائے، متاں کہیں غریب دے جنازے دے وچ 100 آدمی کٹھا نہ تھیوے۔ میݙے آقا فرمائے نے، جیندے جنازے وچ 40 بندہ ہووے، جنازے دے بعد دعا چا کریسے، فرمائے نے، او وی اللہ سئیں بخش ݙیسے۔ حضور کریم دے رڄے ہوئے، ولا رحم آئے حضور کوں جو متاں کہیں غریب دے جنازے وچ 40 بندہ کٹھا نہ تھیوے۔ سرکار فرمائے، بھاویں جتنی تھوڑے ہوون، ست بندے جو ہوون، ترائے صفاں چا بݨاون۔ فرمائے نے ول اوندے حق اچ ہتھ چا اٹھاون۔ اللہ سئیں فرمیندے، میں اونکوں بخش ݙینداں۔ ہاں سئیں، ݙٹھے وے اساݙے ونڄݨ نال تاں اے ہوں کوں بخشش ملی، اساں کوں کیا ملیا؟ سرکار فرمیندن، تیکوں انعام ملدے۔ سئیں کیا انعام ملدے؟ فرمائنے، جیڑھا بندہ ثواب دی نیت نال رب دی رضا دی خاطر پندھ کریندے، جݙاں مومن دا جنازہ ادا کریندے، اللہ سئیں اوکوں احد پہاڑ جتنی نیکیاں ݙیندے۔ اے احد پہاڑ جنہاں دی اللہ سئیں قسمت چمکائی ہے تے ݙیکھ آوے کہ جݙاں سئیں احد پہاڑ تے اتنی نیکیاں ملن، اتنی وزن جو ہووے نیکیں دا، احد پہاڑ جتنی انعام ملیا یا نہ ملیا؟ سرکار فرمیندن، صرف جیڑھا ڳئے جنازہ پڑھ تے ولیا ہے، احد پہاڑ جتنی اونکوں نیکیاں ملسن۔ تے جینکوں رحم آئے جو یار مونڈھا ای ݙیواواں چا، قبر تک پڄاواں چا تے دفناواں چا، فرمائنے ݙو دفعہ احد پہاڑ جتنی نیکیاں ملسن۔ اسیں چلو اے تاں سݨ گھدوسے تے بیمار کوں جو پچھݨ ونڄوں، اے تاں ہوں کوں لوک ݙیکھسن تاں کہسن، واہ واہ یار، او ملک جام خان ہی کنے آیا ودا ہا، اساں کوں کیا فائدہ ہے؟ سرکار فرمیندن، جیڑھا بندہ رب دی رضا دی خاطر کہیں بیمار کوں پچھݨ کیتے ویسے، رب اتنی کرم کریسے، جے سویرے کوں ویسے، سویرے کنوں لا شام تاݨی 70,000 فرشتہ اوندے کیتے مغفرت دی دعا کریسے۔ فرمائنے، جے شام کوں ویسے، ول سویرے تاݨی 70,000 فرشتہ اوندے کیتے بخشش دی دعا کریسے۔ او یارو، ایمان نال آکھو ہاں، 70,000 فرشتہ منگے دعا تے قبول چا کرے میݙا خدا۔ ایمان نال آکھاں، انعام ملیا یا نہ ملیا؟ ولا سرکار فرمیندن، جتنی پندھ کر تے کہیں بیمار کوں پچھݨ پیا ویندیں، ایویں نہ آکھیں جو ایویں عام جا تے ٹردا وداں۔ فرمائنے، جے میں کنوں پچھیں، ایویں سمجھ جو جنت دے باغ دی سیر ودا کراں۔ اتنی انعام۔ حضور دے رنجے ہوئے، پر او سارے کم تاں ساکوں سوکھے لڳدن، لیکن جیڑھا سخاوت والا کم ہے جو غریب کوں کھواوݨ والا یا اللہ دی راہ وچ رزق لٹواوݨ والا، او اساکوں اوکھا لڳدے۔ لیکن قسم رب دی، جیڑھا اوکھا کم ہووے، ݙکھا کم ہووے، انعام اوندا زیادہ ہووے۔ حضور دے رنجے ہوئے، اللہ سئیں کتھائیں کائنی آکھیا جو نماز پڑھݨ والے کوں یار بݨینداں، روزے رکھݨ والے کوں یار بݨینداں، حج کرݨ والے کوں یار بݨینداں۔ فرمائے نے، السخی حبیب اللہ ولو کان فاسقا۔ سخی ہے جیڑھا، میں رب دا یار ہے، بھاویں جے جیڑھا وی گناہگار۔ فرمائے نے، جتنے وݙا گناہگار ہیں، جے سخاوت رب دی راہ وچ چلیندیں، مسجد تے مدرسے دی خبر ہی رکھیندیں، غریب بیوہ یتیمیں دی فکر ہی کریندیں، فرمائے نے، ایویں عام بندہ کائنی، میں رب دا یار۔ تے جیں کوں اللہ سئیں یار بݨاوے سئیں، او مقدریں والا ہے یا کائنا؟ حضور دے رنجے ہوئے، موضوع تاں لمبے ہوندن، لیکن تہاݙے آوݨ دی وجہ نال، دیر دی آوݨ دی وجہ نال وقت زیادہ تھی ڳئے۔ اللہ حضور دے صدقے اپݨی حاضری قبول فرماوے۔ قبلہ شاہ صاحب موجود ہن، آپ مختصر ٹائم دے وچ مختصر حاضری چا ݙیسن، ول انشاءاللہ آپاں جمعہ پڑھسوں۔ تے تہاکوں علم ہے جو اپݨے جیڑھے مؤذن ہن، چاچا حاجی الہی بخش صاحب دڑا ارائیں والے، انہاں دے کل بھائی صاحب دی وفات تھی ڳئی ہے، تے او اپݨے مؤذن ہن مسجد شریف دے، تے اللہ انہاں کوں سلامت رکھے۔ جو اڄݨ کوئی کائنی آندا تے پہلے آندن تے بانگ وی آن ݙیندن، تے ول سارے کول بعد مسجد کنوں ویندن۔ اڄ او کائنی آئے جو انہاں دے بھائی دا انتقال جو تھئے، انہاں the phone وی آئے، کل میں افسوس واسطے ڳیا ہم۔